ماضی نا اس جائی کریے، جس طرح کہ برادر نے شعر پیش کیتا۔ جناب میرے محترم مرزا سلیم سرکار، جنہاں نا تعلق گجر خان نال آ، انہاں نے لکھیا بڑا پیارا جا شعر اسے مضمون دا۔ سرکار کچھ اس طرح لکھنے، کہندے، سمجھن والے اشارے نوں سمجھ جاندے، او سمجھن والے اشارے نوں سمجھ لیندے، گلاں نال سمجھاواں ضروری تاں نہیں۔ چھوڑی ادھوری تے نہیں۔ آکھیا کیانی صاحب، اتھے بہوں ساریاں گلاں ادھوریاں ہیاں۔ او کس طرح؟ او سجنا کدی قول اقرار تو کرے پکے، آئے کدے وعدے خلافیاں یار کرنا ہے۔ بہوں ساریاں کمیاں۔ او کدے قول اقرار تو کرے پکے، آئے کدے وعدے خلافیاں یار کرنا ہے۔ کدے ٹھنڈے مزاج نال پیش آنا ہے، آئے کدے تلخ زبان تے وار کرنا ہے۔ مرہم لانا ہے کدے زخماں میرے آ کے، ظلم و ستم کدے دلدار کرنا ہے۔ او ہر ویلے سلیم میں سوچنا۔ ہر ویلے سلیم میں سوچنا واں، آ میرے نال تو کیسا پیار کرنا ہے۔ تیرے سی لباں اتے ہر دم نام تیرا، آئے بے شک۔ گرامی صاحب لکھنے او کس طرح؟ سجنا کیڑے بازار وچ اے وکدے، سجنا کیڑے بازار وچ اے وکدے، او جیڑے توں لے کے صبح شام آنا اے۔ او کنی دولت توں انہاں تے خرچنا اے۔ آ میرے واسطے لے کے انعام آنا اے۔ آ بابو آ۔ لوگ خوش، لوگ خوش، محبوب دا ویکھ مکھڑا۔ لوگ خوش، محبوب دا ویکھ مکھڑا۔ میرے واسطے لے کے انعام آنا اے۔ او سائیاں لازم میں تیری اے جان دیا۔ ہائے میرا صبر کاشی نہ بنے۔ چلو اے، او لٹن والیاں۔ انچار جیڑی، ہائے اس دی رونق سب تیرے انکار لٹ لئی۔ تیرے انکار کر خانہ بدوش مرزا، اے میری زندگی دی ساری بہار لٹ لئی۔ شاہ صاحب نے ایک شعر نی چاہت ہے، میں شعر تو بعد پڑھنا۔ بڑا خوبصورت شعر یاد آیا۔ آکھیا سجنا یاد رکھ دلبر ستان والے، یاد رکھ دلبر ستان والے، او میں نہ ہویا تاں کس کی ستایا کرسیں۔ کر کے یار سنگار وچ محفلاں دے، آج کس نوں دسن لئی سکیاں توں جایا کرسیں۔ صاحب یو کے اور جناب راجہ منزل صاحب یو کے اور جناب راجہ صداقت صاحب یو کے جی۔ انہاں نی چاہت اور جناب راجہ عظیم کیانی، خواجہ مانی اور جناب نوید شاہ، عاطف یو کے، عاطف خان اور جناب عادل خان یو کے، نسیم کیانی، راجہ افضل، راجہ امجد یو کے اور جناب طاہر کیانی یو کے، راجہ زین صاحب جی اور جناب چوہدری شبیر یو کے جی، انہاں سجناں نی چاہت مطابق شعر جناب بڑا پیارا جا۔ اور جناب راجہ منزل صاحب رجوع نہ لگی۔ بالخصوص جناب راجہ منزل صاحب، انہاں نی چاہت مطابق شعر بڑا پیارا جا۔ کرشن ور مرحوم سرکار نے لکھیا ہویا، آواز کچھ اس طرح دتی۔ اے کئی روپے وی بڑے چنگے لگدے، آئے نہیں بلاندے بلان نوں دل کردا۔ اے اللہ کرے نہ سمجھن سمجھاندے نال، اے بار بار سمجھان نوں دل کردا۔ اے آپوں آندے نہیں سانوں آکھدے رویاں دے، پر جان نوں دل کردا۔ اے بڑا مزہ اے برات وچ روزیاں دے، اے بار بار سر جان نوں دل کردا۔ بار بار سر جان نوں دل کردا۔ راجہ فضل حسین، انہاں نی خاص الخاص چاہت ہے۔ شعر بڑا خوبصورت ہے، آواز کیتی اور کس طرح؟ او سجنا پتہ نہیں نظرے جناب کولوں۔ پتہ نہیں نظرے جناب کولوں قانون آدم پرانے ہوئی گئے۔ جناب شعر، جناب راجہ اشرف صاحب یو کے، ملک ہارون صاحب جی، انہاں نی چاہت، اور جناب راجہ اظہر، اور جناب بھٹی ارشد جی، انہاں نی چاہت مطابق۔ شعر جناب بڑا پیارا جا، سادیاں جا لفظاں ہی لکھیا، ممتاز علی ممتاز سرکار نا شعر آ۔ اور جناب بھٹی شباب صاحب جی، انہاں سجناں نی چاہت مطابق، بالخصوص جناب راجہ گلفام صاحب۔ شعر بڑا پیارا جا ممتاز علی ممتاز سرکار نے لکھیا ہویا، بڑے سادے لفظاں شعر لکھیا سرکار، لکھنے دانے۔ اے لو جی ایسے سن دلے نال دل اوئے لایا وے کنا، نال اوئے مٹول کے لارے لانا۔ اے میرے پیار دے ویری رقیب جتنے، تے انہاں نال گستاخ بھائی چارے لانا۔ اے نت غیراں نی بزم وچ بہن والا وے میرا ناں، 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 ناں کسے اوئے شمارے لانا۔ اے چنگا ہوندا ممتاز جے یار میرا، اے راہ وچ سکدا نہ کسے اوئے کنارے لاندا۔ او سجنو، ہسدا، ہسدا نہ تھکدا سی۔ آکھیا میرے دوستو، میرا یار، میرا محبوب ہر ٹائم مسکرانا سی، ہسنا سی، لیکن بڑے ظلم و ستم تساں اس نال کیتے ہو۔ کس طرح؟ ہسدا، ہسدا نہ تھکدا سی، میرا یار روایا تے تساں لوکاں۔ اے جھلک ڈولی دی دس کے کر دو۔ ہائے اس نوں کون دکھایا تے تساں لوکاں۔ اک وار وے ازمان دا ہاتھی آندا، ہائے وار وار ازمایا تے تساں لوکاں۔ او بہرحال جوگا سلیم دا یار نہیں سی۔ او بہرحال جوگا سلیم دا یار نہیں سی۔ ہائے اس نوں مار مکایا تے تساں لوکاں۔ ہائے، ہائے۔ لالیاں فرمائش مطابق شعر جناب راجہ امجد صاحب، حال مقیم یو کے۔ اور جناب راجہ صداقت صاحب، حال مقیم یو کے۔ اور جناب راجہ گلفام صاحب، راجہ افضل صاحب جی، انہاں نی چاہت مطابق راجہ اشرف صاحب۔ اور جناب ملک ہارون، انہاں نی چاہت مطابق شعر بڑا پیارا جا، سائیں احمد ایرانی سرکار نے لکھیا ہویا، بالخصوص جناب راجہ عظیم صاحب اور جناب خواجہ مہران عثمانی جی۔ شعر جناب سائیں صاحب نے لکھیا ہویا، بڑا پیارا جا شعر، بھائی گلفام ہوراں دسیا، میں کوشش کرنا کہ پیش کراں۔ آواز کچھ سا دتی۔ کہندے تیری نکی جئی جان توں جا صدقے، او تیری نکی جئی جان توں جا صدقے، کہندے وڈے وڈے ویر پھیر کرنا ہے۔ کدی ظفر کرنا ہے، کدی زہیر کرنا ہے۔ اس شعر تو بعد ٹی بریک کرنے ہاں۔ بڑا خوبصورت برادر شعر پیش کیتا۔ ایک بڑا خوبصورت شعر یاد آ گیا۔ او سجنو، تسی تے ساڈا غریب خانہ۔ سجنو، تسی تے ساڈا غریب خانہ، ہائے کیویں بھل کے میری جناب آ گئے۔ حیرت زدہ آں میں خبرے جاگ رہیا، ہائے یا کہ دیدے وچ حالتِ خواب آ گئے۔ او تارے فلک اتوں چھیتی توڑ لاواں، ہائے یا کہ پلکاں دے اتے بٹھا لیواں۔ کریے پھلاں دی سیج تیار، یا کہ سوچاں وچ کتنے اضطراب آ گئے۔ او میرے حوصلے ہوئے جوان کجھ تاں مینوں دین مبارک احباب آ گئے۔ سچے موتی نے عاشق غریب ولوں جیڑے میرے آثار جتاب آ گئے۔ میری جان، میری جان جاوے، پر نہ جان دیساں، بڑے دکھ سناونے اجے باقی۔ حاضر مہندیاں نے میرے خون دیاں، جے کر چاہ تے ہتھ سجا لیو۔ اے کی آکھدے ہو، اے کی آکھدے ہو، اسی جان لگے۔ اے کی آکھدے ہو، اسی جان لگے۔ ہائے، ہائے نہ ظلم زمانہ، او یاور جاؤ، تے جاؤ خدایا دی۔ او یاور جاؤ، تے جاؤ خدایا دی۔ اے ساڈے پاک، پاک، پاک مڑ خانہ خراب آ گئے۔ یار، یا فرمائش مطابق شعر جناب راجہ عظیم کیانی، راجہ صداقت یو کے، راجہ منظر رجوع، راجہ افضل اور جناب راجہ نوید شاہ جی، انہاں نے چاہت اور جناب راجہ امجد یو کے، راجہ آصف یو کے، راجہ نسیم یو کے، خواجہ وانی جی، انہاں سجناں نے چاہت مطابق بالخصوص جناب راجہ جاوید صاحب اور جناب محترم سید وارث حسین شاہ ڈگارہ تلک، چیئرمین مہربان صاحب، انہاں نے چاہت مطابق شعر بڑا پیارا جا، اور جناب راجہ عاشق صاحب جی رجوع، شعر بڑا پیارا جا، آواز کچھ نہ دتی۔ اوئے اجڑن والیو، کسے نی یاد اندر او پیندے۔ تے اس دی یاد وچ خانہ بدوش ہو کے، وہ ڈیرے راہاں دے وچ لگانے پیندے۔ کوئی اس دی یاد وچ خانہ بدوش ہو کے، او ڈیرے راہاں دے وچ وے لگانے پیندے۔ تباہ کھانے رلا پدا پدا۔ اے وانگوں ککھاں میں رلا پدا پیندا۔ اے کر کر زاریاں سجنے منانے پیندے۔ اس یار کو یار نہ سمجھ۔ غریب ہووے، اوہدی سنگت بیکار نہ سمجھو۔ پردیس گیا اے پردیسی اوئے۔ چوہدری زید صاحب۔ پردیس گیا اے پردیسی ہویا اے۔ تیریاں نت وطناں وچ لوڑاں، کملی کر کے چھڈ گیا اے، بیٹھی ککھ گلیاں دے رول۔ سڑکاں وچ آئی لاری، او دلاں تینوں موڑنیاں، پردیس نہ یارے، پردیسی ڈھولا، پردیسی ڈھولا، چنگا جیویں ڈھولا، بہوں دوروں آیا، سفراں نہ تھکیا، میں نہیں لگایا، پردیسی ڈھولا، چنگا جیویں ڈھولا، پردیسی ڈھولا، چنگا جیویں ڈھولا۔ پانی جگ وچ وی کولا، تھوڑا تھوڑا رسیا کرو، بہتا رسنا وی کولا۔ اج اس کیڑے، چل چل کے پکیاں، چل چل کے پکیاں۔ بیڑی دے پکھ ماریا، او جیون نہیں دیندی، تیری ظالم اکھ مایا۔ آیا سنگے کپڑی دے ویڑے، گل گل کرے سو عزیز کیڑے، چل چل کے پکیاں، چل چل کے پکیاں۔ آیا سلیم گل گل کرے سو عزیز کیڑے، چل چل کے پکیاں، چل چل کے پکیاں، بس میں سوایا، سفراں نہ تکیا، میں نہیں لگایا، پردیسی ڈھولا، چنگا جیویں ڈھولا، پردیسی ڈھولا، چنگا جیویں ڈھولا۔ لالیا، ہن تساں کی ایک غزل میں وی سنانا، سجناں نی چاہت مطابق۔ جناب نجابت زخمی صاحب۔ اللہ 100 روپیہ کریے۔ اور جناب خواجہ ظہور صاحب جی اور جناب رضوان کیانی، انہاں نے چاہت مطابق صرف دو بول غزل نے میں سنانا ہے۔ دو بول میں غزل سے سنانا ہے۔ ساڈی بزم شراب دے جام الگ، ساڈے پیون دا انداز الگ۔ ساڈا ذوق عبادت عشق الگ، ساڈا راز نیاز نماز الگ۔ ساڈا سر سنگیت تے ساز الگ، ساڈا شعر غزل تے گیت الگ۔ اساں آپ سفیر محبتاں دے، ساڈا یار شکیل جناز الگ۔ اور جناب راجہ مقصود خان، راجہ اظہر بنارس مغل جی اور جناب شہباز بھٹی یو کے، چوہدری شفیق، آواز کچھ سا دتی۔ دیسی پیواں یا وسکی پیواں، لوکاں دا کی اے جیڑی پیواں، ساقی تے ساڈی آپس دی گل، ساقی تے ساڈی آپس دی گل۔ دیسی پیواں یا وسکی پیواں، لوکاں دا کی اے جیڑی پیواں۔ ساقی تے ساڈی آپس دی گل، سوہنے تے ساڈی آپس دی گل، سوہنے تے ساڈی آپس دی گل۔